ئىگىلىنىشىچە، خىتاي بىلەن رۇسىيە سىبىرىيە دېڭىز قىرغىقىدا بىرلەشمە دېڭىز مانېۋىرى باشلىغان. يەر شارى ۋاقىت گېزىتىنىڭ خەۋىرىگە قارىغاندا، ئورتاق دېڭىز 2021 دەپ ئاتالغان مانېۋىر رۇسىيەنىڭ ۋلادىۋوستوك شەھىرى سىرتىدىكى پېتىر قولتۇقىدا ئۆتكۈزۈلگەن. ئەنگلىيە كامبرىج ئۇنىۋېرسىتېتى ئېلان قىلغان يېڭى سانلىق مەلۇماتقا قارىغاندا، ئامېرىكا يەر شارى بېت تەڭگىسى قېزىشتا ئەڭ چوڭ ئۈلۈشنى ئىگىلەپ، قىسقا ۋاقىت ئىچىدە خىتايدىن ئېشىپ كەتكەن. بۇ سان خىتاي خەلق بانكىسى شىفىرلىق پۇلنى چەكلىگەندىن كېيىن، بۇ ساھەدىكى تەڭپۇڭلۇقنىڭ ئۆزگىرىشىنى كۆرسىتىپ بېرىدىكەن. خىتايدا ئىشلەپچىقارغۇچىلارنىڭ 9-ئايدا پۇل پاخاللىقى تېز سۈرئەتتە ئاشقان. خىتاي دۆلەتلىك ئىستاتىستىكا ئىدارىسى ئېلان قىلغان سانلىق مەلۇماتقا قارىغاندا، 9-ئايدا ئىشلەپچىقارغۇچىلارنىڭ باھا كۆرسەتكۈچى ئالدىنقى يىلدىكىگە سېلىشتۇرغاندا 10.7% ئېشىپ، 1995-يىلى 11-ئايدىن بۇيانقى ئەڭ يۇقىرى سەۋىيەگە يەتكەن. ئىگىلىنىشىچە، بۇ ئاساسلىقى كۆمۈر باھاسى ۋە ئېنېرگىيە سەرپىياتى يۇقىرى مەھسۇلاتلارنىڭ شىددەت بىلەن ئۆسۈشىدىن كېلىپ چىققانىكەن. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئورگىنى بولغان 47 ئەزاسى بار كىشىلىك ھوقۇق كېڭىشىنىڭ 18 ئەزاسى يېڭىلاندى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئومۇمىي مەجلىسىنىڭ بېلەت تاشلىشىدا ئامېرىكا كىشىلىك ھوقۇق كېڭىشىدە بىر ئورۇنغا ئېرىشتى. ترامپ ھۆكۈمىتى 2018-يىلى ئىسرائىلىيەگە بىر تەرەپلىمە قاراشنى باھانە قىلىپ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كېڭىشىدىن ئايرىلغانىدى. يېڭى ھۆكۈمەت ۋەزىپىگە ئولتۇرغاندىن كېيىنلا بۇ تەشكىلاتقا قوشۇلدى. ئۆزبېكىستان مەركىزىي سايلام كومىتېتىنىڭ باياناتىدا، 24-ئۆكتەبىر ئۆتكۈزۈلىدىغان پىرېزىدېنت سايلىمىغا بالدۇر بېلەت تاشلاشنىڭ باشلانغانلىقى خەۋەر قىلىندى. مىكروسوفت خىتايدىكى ئىنتېرنېت بەلگىلىمىلىرىنىڭ كۈچەيگەنلىكى سەۋەبلىك، يىل ئاخىرىدا بۇ دۆلەتتىكى لىنكدىن مۇلازىمىتىنى توختىتىدۇ. مىكروسوفت شىركىتى يازما باياناتىدا، خىتايدىكى مەشغۇلات مۇھىتى ۋە خىرىسنى قاتتىقلاشتۇرۇش سەۋەبىدىن ئۆزىنىڭ كەسپىي تورى لىنكدىننى تاقايدىغانلىقىنى ئېلان قىلدى. بۇ شىركەت خىتايدا لىنكدىننىڭ ئورنىنى ئېلىش ئۈچۈن چەكلىك ئىقتىدارى بولغان ئىنجوبس ناملىق يېڭى قوللىنىشچان پروگراممىنى ياساپ چىققان. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى قارمىقىدىكى ھۆكۈمەتلەر ئارا كىلىمات ئۆزگىرىش مەسىلىسى گۇرۇپپىسى ئېلان قىلغان دوكلاتقا قارىغاندا، يەر شارىنىڭ ئىسسىپ كېتىشى سەۋەبىدىن پاكىستاننىڭ پاكىز سۇ بايلىقى كەلگۈسى نەچچە ئون يىلدا خورايدىكەن ۋە بۇ ئەھۋال مەزكۇر دۆلەتنى مەۋجۇتلۇق كىرىزىسىگە دۇچار قىلىدىكەن. ئىگىلىنىشىچە، پاكىستاندىكى 220 مىليون نوپۇسنىڭ 75 پىرسەنتى ھىندى دەرياسى قىرغىقىدا ياشايدىكەن. پاكىستاننىڭ بەش چوڭ شەھىرى سانائەت ۋە ئىچىملىك سۇلىرى ئۈچۈن پۈتۈنلەي بۇ دەرياغا تايىنىدۇ. دوكلاتقا ئاساسلانغاندا، 2050-يىلغىچە پاكىستاندا پاك سۇ قالمايدىكەن.